کلمه انسان بوبوسته. از اول کلمه بو و کلمه خودا امرأ بو و کلمه خودا بو. اون از اول خودا امرأ بو. همه چی توسطٚ اون به وجود بمو و از هر اونچی کی به وجود بمو، هیچی بدونٚ اون به وجود نمو. در اون حیات بو و او حیات نورٚ آدمیأن بو. ا نور در تاریکی تأبه و تاریکی نتأنه اونَ از بین ببره. مردی بمو بو کی خودا اونَ اوسه کوده بو. اونٚ نام یحیی بو. اون شهادت دئنٚ ره بمو بو، شهادت بر او نور، تا همه توسطٚ اون ایمأن بأورید. یحیی خودش او نور نوبو، بلکی بمو بو تا بر او نور شهادت بده. او نورٚ حقیقی کی هر آدمی‌یَ منور کونه، حقیقتاً به جهان أمون دوبو. اون دونیا میأن ایسه‌بو و دونیا به واسطه‌یٚ اون به وجود بمو، اما دونیا اونَ نشنأخته. به خو ملکٚ سر بمو، ولی اونٚ قوم اونَ قوبیل نوکودیدی. اما به تومامٚ کسأنی کی اونَ قوبیل بوکودیدی، ا حقَ فده کی خودا زأکأن بیبید. یعنی هر کسی کی به اونٚ نام ایمأن بأوره. نه کسأنی کی از انسان به دونیا بموییدی و نه از نفسٚ خوأهشیدی و نه از ایتأ مردٚ خوأسته به دونیا بموییدی، بلکی تولدی از خودایه. و کلمه انسانٚ خاکی بوبوسته و امی میأن ساکن بوبوسته و امأن اونٚ جلالَ بیده‌ییم، جلالی کی شایسته‌یٚ او یگانه پسری ایسه کی از طرفٚ پئر بمو، پر از فیض و راستی. یحیی بر اون شهادت دیی و با صدایٚ بلند گفتی کی ان او کسی ایسه کی درباره‌یٚ اون بوگفتم، اون کی بعد از من ایه، بر من برتری پیدا بوکوده، چونکی قبل از من وجود دأشتی. از اونٚ پری امأن همه بهره‌مند بوبوستیم، فیض فیضٚ سر. چونکی شریعت توسطٚ موسی بمو، اما فیض و راستی به واسطه‌یٚ عیسایٚ مسیح بمو. هیچکی هرگز خودایَ نیده، اما او یگانه کی پئرٚ ورجه ایسه و در خودشٚ ذاتم خودایه، اون اونَ بشنأسأنه.